السلام كبراتي حوات لحنديكم كمي باركس مدب تعرض عند قصلتها ابت اجنا عند بهلو اجنا عبت عقب كعقب እንዳበለ تخيل لا مدب ብዙሕ ሰቡን ፈቲዋሎ ክብርን ቆይታ ይኹን ባርሎ ምስተፈላለይ ቪዲዮ ሒዘ መጽየለኹ ቀዳሚት ቪዲዮ ሒዘ መጽየለኹ ናይ ፍሮወይኒ ማማ ፍሮወይኒ ድባህላ ዓባይ ሰቤቴን ብርግጽ እዘን ዓባይ ሰቤቲ ኣብ ሶሻል ሚዲያ ሽመይ በሓሶት ከጸለማኒ ርኤየን ማለት እዩ ስለዚ ዓገብ ክብለኔ ንምንታይ ዓገብ ድብል እንደለኹ ቃል ኣምላኽ ነቶም ሓጢያት ዝገብሩ ኣብ ቅድሚ ኩሉ ግን ሓዮም ካልኦት መታን ክፈርሁ ስለ ድብል ኣብ ቅድሚ ኩሉ ክገንሓያ ማለት እዩ ምክንያቱ ያ ንሓሳው ምባል ሓጢያት ኣይኮነን ስለዚ እዚአን ኣዴና ኣብ ካናዳ ከም ዝነብራ ጸብጻብ መጽኢንሎ ዛጌት ሽዱሽተ ቤተ ክርስቲያን ከም ዝበጽሓ ከምኡውን ንበዓልቲ ቤታ 3 ሸዓ ካብ ገዛ ከም ዝሰጎገት ሕማቕ ባህሪ ከም ዘለዋ ገለ መጽኢንሎ ጸብጻብ ብዝኾነ ኣነ ስለ ዘይፈልጣ ዝንትና ይብልኒ ግን ህይወታ ክንዲ ተዕሪ ሓዳራ ክንዲ ተዕርሲ ኣብ ናይ ሰብ ህይወት ዘሊላ ኣትያ ዓጀውጀው ክትብል ተዓዚበያ ማለት ስለዚ ኣብ ቅድሚ ኩሉ ግን ሓዮም ሓጢያት ዝገብሩ ስለ ድብል ቃል ኣምላኽካ ኣብ ቅድሚ ኩሎም ክገንሓ እቲ ቪድዮ ሒዘ መጽለኹ ንኻልእ ካብ መምሃሪ ይኸውን ማለት ይሕዋተይ ያ ኣብ ዘይምልከተኩም ሰባት እንድሕር ጣልቃ ኣቲኹም ከምዘን ናይ ማማ ፍሮይኒ ስእለኹም ለጢፍና ነቃልዓኩም ማለት እዩ ተቃል ኣምላኽ እኮ ኣይጋገኒ በቃ ነቶም ሓጢያት ዝገብሩ ሲ ኣብ ቅድሚ ኩሉ ግን ሓዮም ካልኦት መታን ክፈርሁም ይሽብለና ንምንታይ ዲ በቃ ተኻልእ ሰብካ ኣብ ጸለመ ኣብ ሓሶት ኣብ ክፋእ ከይርከብ መታን ከምዚ ጌርካ ተሰንብዶም ማለት እዩ ካልእኻ እንተ ሲዒቡ ተስዕቦ በታ ቃል ኣምላኽ ከይድ ደሎኻ ኣነ ኣይተጋገኹን ኣቃልዓዮም ክፋእ ግብሪ ዝገብርካ ግን ሓዮም ይድብለና ኣብ ኤፌሶን ስለዚ ግብሪ ጸልማት ክትገብር ማማ ፍሮይኒ ሒዘያ ኣለኹ ስለዚ ኣብ ቅድሚ ኩሉ ኸ ክገንሓን ከቃልዓን ማለት እዩ تا فيديو نكتاتلا نزوم أبزي ملكتهم قداي أتيهم عجوجو دولو ناي حدا سب سميعهم فردد هبو نيشتاي مخرخن هبو مسكا أبهي واتكم يقاطهم يوم دفلت ويا بلوم قلي بلوم هلا بلوم متعرف مثالي نزيهم تاي بلوم مسيلكا كي سمع ملاش دهبسي عشنة النورن يقود صرايب متعرف مثالي عسى شمون تعسى سلسة مالتي أبزي سألي أقاميتين اللي خوزانا دينا بتمرت بأن ملكع تمرت حدا خبكم زين سبيت أنا أيفلتني ترى خيمنا ينفلت علينا ينفلت جن بحصوت شميك تسلمات عزيبين سي قريموني كم زعينة بحر خالك كله زي تفلت أصبر تسلموا يا خايلة تمرت متسيلي مالتي من تايدي مهر من أسيات كنا أحيلها كم تمرت غيرين تصلهم إذا دينا حجي متحف قدس كم بما عند علا متحف قدس كسب كان عند علا بتيك توك نعيقن بحاسوت شميكة اللمانة عزيبين قريمني مجمرة أيفلت أنني فرسنا لا ينفعلتنينا كالايكا قدوس نايك زابيرك الحسكا عندها مهاركاس كمي يركا بحاسوت شمسة بتتسلم أبديت فولتو قداي هجي بتعمي دقرم أب متحف قدوس تايب لنسيلكم كلاتنا متان كنو مهارلو أب زي ملكتكا قداي إيدكا مئتاو أي أم نقر كالوت سبات إيدكا مئتاو متحف قدوس بتغكل إيدك عمو أب قدامي بيتروس 4:15 زبل حدا خواخاتكم كم قتال ويس كم سرقه ويس كم جبار كي وي ام نجر كالوت كم زصمبر كوينو مكرا ايصغب ام نجر كالوت ايتئتو بلكالو مصحف قدس كوم يغاطمكم دو ابي وتكم حواتي ابدي فلطو غدايكم اتيوم دفردو مالتي اذن تنبلو كم تنبلو حجز يوم سباز يمسي انتينا خنبلو مالتي አይፈልጦንም አብ ነገር ካልኦት አይትተው ይድብለካ መጽሐፍ ቅዱስ አብ ነገር ካለ ሰብክታቱ ጉቡ አይኮነ ከይሰምዓኻ ምላሽ ማህብካ ከይሰምዓኻ እንታይ ይኾይኑ እትወዲ ታጓል እንታይ ይኾን እንታይ ያጋጥሙ አይትፈልጥኒ ኻ ከይሰምዓኻ ሰልካ ምላሽ አይዋሃብኒ ከይሰምዐ ምላሽ ድህብ عشنة النورن يموصيلو متحف مثالي حجزن سويت بعنا تواريدن مالتي معايا يفلطاني قال يفلطاني عجوجو قبل عزيبين مالتي انت هلك تخبير كالي تخيد تهلك خمت أملاخ ده خبرك سي أخبيرك أبي واتك فوكس غيرك ده يتغير أم نجر كالو أوت إيدك أيت أتو إلو أولو سنتيمتر حدك زي أبزغا بيتروس تايبلنا له وي سرا وي حسا وي قال لهم كمكرا أيتسقب وي كأب نجر كالو أتي خاص مكرا أيتسقب كأكن خال يا أب زيت فلتو قداي سبيشالي حاجة أبزنا يحاوشا حبرة سب زعابيت أجمعنا تايو أبزي ملكتنا أدينا نفرد داي ملكتك قداي بقى أيتفلتو أتيسر خمينيرو أيتفلت قال بقى نتسب تراي سلدت صلاخايو ني حدا وغنكم كا تحرم مالتي جزو غبا يكون ترديوني
حدا جزء حنت حفتي تليفون تلولا لي صبايا خمس غير بزح أوريا تزاريبا مالت سامع يا صيلة حاجة خابين تأخذ لي غيلة عقب كتبله ناتو لي سمعهم ويلة فهمت مش مالتي ناتو لي سمعهم خم يجري نعاخ سمعت عقب كلوسي ناتو أخ سمعوا كلن نوس ناتو تسمع هذا عمره خاطر أوي كائن وعقوم دبالي لا أنا كوا بعمري دخيل مر بناتك عمري كيني ناتو خاخ سمع لني مني جيجن يخفرد النحر كوينه صار كانوا يحدث سمع خير كتفرد يخا اسو نايزرا واخلت له خط أوي كائن مره قلت لنا قال عيكم كن أنا ناتو خاخ سمع لني ترى يكون السخر استدارب كن غيدا أنا عجب أي بالليل يا كابش عم حالت دويرات لي هون عيكت ما نيادو بناتها تملئ كيدس مسمع يا خباس عليلاتني وزو محبشاسي مرة نقعد قرفون بدامي أنا خاص سمارتي عشان سبايكم حجي نبزنا دينا نملس ولا أنا بتراي تمرت عمناي بهاري فوكاس غير سلا دمهر أنا كل جزء تخطط الوقت مرتاي أوكي مغنياتو إذن حبشة بهاري سبيشال نيرترانسي بتعم خصها غلالو نزيخا تلاعي لي تسير له بقى صبوا غير راح نصر لنا كلاتنا أنا ولا مالتي كن كير ترايد لنا أبز السب مخ ندبلك بزغير كخا يسوسي نقصلي هاليليا تبلك ترجم يبلون مجمرة خمني حصوت عالم كنوت صالنا كلاتنا نابتنا يكن حنا مقدر من الله صالنا سلازي بتفلاك أبز بيت بال هايمانوت وي تكال كن من الغينا معات حشوية يدلو معات حشوية أفلالاي حصوت سلامة أنا سكادي بتعمي دقرمن ناباك أي موتوني أي فلتن تمرت متان كمهري مثلا نابايم كادو موتوني بعلهم متوسهم أنا تأكد سنسألهم لطيفة تمرتي مهر جي أبزناي بينتكوسال دقرمن نقرن تايو بزق على أملاخ تمهر تسبخ بزقها تحسو بز تتسلم حجي وا كاب كم زسين أي واحد كنا نقرأكم على ما هو مخانكم أنا حيش أدينا أبون دفلته متحف كل ساي تسبخ قال لي تسبخ تردي خلها بقى تقبر مودعتا فردخا تقبل إذا بزق على أملاخ نا مهاركا بز تحسو جن بزح حيغيدني مالتي ولا أملاخسي يعزبي نو حجي زنا دناس متحف قدس كسب كأن روعلا أبس تيك توك رأي يوحنس كمزدو خمتدو وقار ما قدن إلان كميرين روعلا العلا بيلن كاشمنا خد سلمان رينا مالتي حجي قبو أيكونن أبنا قرسب مجمرة أي تتحوسي أبديت فتيو قداي أي تأتوي نحادة سمعي خاخا أي فررني أبيوت نجيروكم يعني سبيشالي كلتا سبات ندحر تبايسهم أبديت فلطو قداي إيد كايتتو أي تفلطني خا يا موغوس كانوا علو نعيون أي تبلني أي تفرد لي أي تفلطنني خا نتي كال أيون السي تبديلي لك أي تفرد سق نغزابير هابو قداي أنا خما يرقبر وانا سبعين سبيتين هون ولا متسامنت ندحر تبايسهم متيومني نحادة سمعي أنا يفردني يا تخونا ختعرق قال لي خا كتسعرد لك كاميرا على بالك زي شمون سبعي وعامني حجزنا ردينا خاني نعيدي فلطاني يعني لا نفلت انت هي موغوس ماني عيد فلطنني على بالك شمي كتتصمن عزيبه تيك توك مالتي حجي نوري عدنا نوري عباي سبيتي خنصان يا مالت عباي خن أنا قرم لنا قال سواس تعدميهم عبي لبونا قني حتصر نايقول عالب مالتي حجي نسخات قني عباي سبيتي تزي تقاقي سمانة سبعة شديشن تأثاره سبعة شديشن وي سوسا تقبر يخن سمانة يلكني أريتها سوسا شديشن سبعة عبريتات يخن عباي يخن حجي عباي سبيتي سغمير كنت حسوا كمير كن شمسار تتسلما نعين دايت فلت أنا دي عبزي ملكتكن قود دايقات هالقاعد يخن مالتي حجي يا موغوس ستنكيف خاب على غا توارد مالتي اب الدبابه يعني سلهم لطيفه دزاره معناتو ايفوتون يعني زي قنعنا مقد ايفوتون بفلا شم صلمه بحاسوت تتصلموا تريكم اب الدبابه تسعبوا مالتي انتم تسعبوا لهم مالتي سلازي ابزي ملكتكم قداي ايتتو حبشه كلاي كي سمع ملاش دهب نورن حسران يموصي لك مثلا بعلها انت توارد مالتي زي سمعها دي أخذ لكم دللي سسنايو نايمو داتا مثالي خبكم نحنتي نقول سلومون سي حدا زين تاغيرو كلت ادس تبايسن تي حنتي نولادا دقيس ابلعلو دقيس قتيلاتو نولادا مالتي دحر مستسا ودي زي الى نايتا حنتي وداس كتمنطلا دليا
شعب بس قجت مثلا على نامنو سلومون وسيلومون سلومون ناكلت إن زربا مسمع حدا فردمتيو إذا قول عام قلومو أحد ينهبوني له أتي عد دخونت جن عمعوتها سلديك على نو عايز تقتلوا هابوان عائلة نقول سلومون زياتها عد نع هابوان حجين تاي سلومون نحنت نايتا سبيتي نايتي حنت تراي سميع تدفرد متجاجينير ناكلتي إن مسمع جن تفردي ونوع فرد فريد سلازي أبي هوت ناي سبات ناي كلتيهم كيسمعهم أيتفردوا كرايكا أبدي ملكتكم كات ألك أيتتو يا مكرا أيتتقبوا لك عم تحف كلش أبزي ملكتكم قد أيتتو حس مكرا وردتن كيمتعكم بتحف مثالي سلازي be careful عندنا قاعدة تنقاي تكسات كذا تقبل يعني رايو حجزي مالت أنا نجيركم يا حواتي نموجوس ندحر تنكيفكم وبعالكم يخم كتواردوا أنا نجيركم دحر دويلكم سألي أخذ على فيديو ده مسليكم ما يسرحني أوي خبرتكم حالهم كيلو خبرتكم حالينا لكم كيد أنا نجيركم ما تعرف كله سابق كده كله جنحيهم ما قال عيهم سلدبل حماي حساوي فلالاي تنقلني سبتري أنا خلق على عطرة يدخل كي تنكفكم تتنكفون سبات كبعلهم تواردوا نجيركم يعني كسب حج غندي سبب بتحلهم شو عاد رجال بتحلهم إيد كفنجر حسكم مالتي ده حار مسك على عهم تليفون دويلهم أو تصلي قال لهم يسرحني ذاك كبرتك حلي هتغير كده تنكفك السب يلن أبنا هي السب كأيتتو انتي حليفنا انتي أبي هوتنا مسينا نحن ترينا نفلتو عبديت فلتو عجوجو أيتولس بفلا أبرسونال نايسب رديهم زي سبت حجي أنا أيفلت أنا رئي أيفلت يعني ليه أيفلت نمجي مرك زي رئي قري مني دحر سبات نجيرو من أب كندا خم تنبر حماء بحر خم زلوا السودان كم زنبرت أب كندا بشديش بيت خرسان كم دبت حيت نبعلتي بيت هذا يتخبر ثلاثة شيء خاب جزا خم سوقو تو قال صعب مسيني كم زي عينت جود حذاء سبت فرد يلك قري مني هجيب على زياسي عباي سبيتي إنه عباي سبيتي سكحسو ختصلم قال سيملك علني حجي زيها أبت تيك توك على أملاك كتمرات وعل بزغات حسو تتسلم مالتي ترى ديقومني نعيس انتي تفلتني هيوتي حجي مو قوس ماني انتي يحلفني رب هيوتي انتي تشالنج نيرني انتي تفلتني أنا قربتي من فلتوني أملاك أبزيادة فلتني ترى ديقومني سلازي بفلاي أب هيوتي أتيو سب إذن كمزن زبل نحسي هذا بحال نجار يلن كلاتكم سمعوا أبزي عمت إيدك علىكم سألهم لطيفة قال دحر سأل لطيف كانوا قال لكم بحال يلن يس بقى بيرسونال نايسب أيتتنكفو أيتفلتونيهم سب انتي يحلفني رب هيوتو ريق الله حجزا سبيتي أبلع علي تسأل زلوا العلا بلا تسأل من نيرا بقى زي تفلت خامو سب ريق إدتها رخيب كي تفلت قال يتفلت بزغونا بعلا توارد يلوا لتكم توارد مالتي نجيركم يمشان أب أنت كل تعينت بأنت يمدلو منفساوين سجاوين كارنال بحالو بعد زي حجي هيوتا دي عريت سبايا دي خبرت بيتا دي عريتي نايس بيت كتزارب كلاس كميلي يخون الله حسابهم وحواتي حدا رخت قال ديك قالت سبايا تخبر ديك قالت سبايا تسقو كاب غزا چكان سبيتسي كمي غير احجا من يسب هيوتا دي هزيا تفرد تخل كمي غير يدمص الله وا سب اب حدا تشرش تغاچي خو تخلي شدوشتا بيت خرسان بصي حيلومني اب شدوشتا بيت خرسان تبايس كتناغي عهات مص حجي ناي بحر صقم الله مالتي سبيتي مزيت فلطو خات باس خوينا ريخالها شجر الله مالتي نغراميا مالتي ترى ريخاني نعين تفلطن دامو تتصلمني ريخالها نغرام سبيتي اب غزا سلام يبلا اب سوشال ميديا سلام يبلا مس كل سبت باس مالتي ስለዚህ ካብ ነጋርም ደቀንስዮ ተጠንቀቁ አና አወዳት ኩሉ ግዜ መخረኩም ይሄ ነግራማት ደቀንስዮ ኣብ ህይወቱም ከይተምጹ ከምዚያ ተሪው አይደለሁም ያ أجد يا سبيتي 7 عام تقبر 7 عام تقبر جن بس من أسيات ملالس تتصرف مالك سلازي نجرامات بهلا هم زين أنسي تتنقلن بفلاي كابزيا سبزيا تتنقوا لكم دلي نقصل أبزيا حنت خوصخ شل اللي تقولون قلت بلون سواد لهم أحواتي نمن شل اللي بلو نمن شل لا يبلون أنا يدفلت بعد زي ريق الله دقة في تقرف يا خيلهم هذا دقة في تقرف زي أسي نوتع حزب ريت حلي نورام شكان نديكتاتر تدقفسي كميل أخذ على أملاك السبغ دغبر لأنكو قرب يدبلني نيسياس عند دقف كاس على أملاك تمر فما لسترينا نبلك تنسح نهي دراما هي وتوصع ترجعني نوانجيل كندي واقع خفل له أبي إرتراخ نديا بوتاتنا نزياتهم زأسر رقم سرعة تدقفسي نبعلو رقم كون رقم يدقف يا حجري خلاها رقمتي سوا يا خب جزات سوقكسي كم يجير كي خزي حجك على أملاك تمرك بكلم زي أخو فيك هالسمع
كيتنسح تراي الله ስለዚህ አብጽሑላ ዚ ቪዲዮ ተነስሒ ኢልክ ሞጎስ በለዋ ተሒሻትክስ ከምዚኣ ምሳይ ነጊሮኩም يعني أنا نحس يا دبالي بلين دحالفنا مكرا بعلنا يعني نفلطو أبي وطن أتيهم عجوجهم كتبون يرايكم أنا سألهم فحيرة غورغيرة متي أبزي الدبابي كم دك على عكم ترك فلط لكم ما تصحف كلوسكا يفقد الليو أبكدمو كلهم جنح يبيلني ስለዚህ صباح نقول تسحنوا نقرأكم الله أنا قال نستيتي مستخاك نبر عقم رأيه أمرأة فرهات أملاخ اللواديو ود لي تملع خطر خبزي أخمع دكا أمانيتن فرهات أملاخ إذا أنت ترايحس أمانيت يا فرهات أملاخ كاللواديو إذا أنت رايحس تتأنكا تصبغات كترئي قدل كيتاتو أنا ملك عيت مرات أيولكم كم قدام عينتو تمتي خايقن أمانني تصبغ الله أمانني دفترة شهر شامعة ثم تصبغات رئي مصدون دي دبل طبقات كما تقول حكي هو ملك مرأة يكون أنتو أنا قل قال سو كم زي أقزنس من لوع سوالو كيتو مرأة ونوح حدا يرد فوتوسي قيح نوح كل 10 عامات كيرو كاوي تمسا قيح نوح توسيدا بل كل قيح نوح تاي تقبر حجي الصغاء نقرأك يا أخي ديكزي قول بدو بالك دروتو نف انت يقبرلك أبدروتو ستا انت يخدقك أنتي حدار ديكم كنت اللي خدر لك أنس كتمر عواخلنس ولو دخن وانجل كنقر بولد ولو دخن بقال أملاخ تنقرؤ نيركم وانجل مسباق زرحان كنو أسب حاتيروس بدك أخن كأخت وصحور يكون تحسب كم يكون مددكن واي بدرت صوتك الله درت حجي ولا تي منفسه بس للدرئيك حدا سب مالتي أرسيما لمرت أقوال نسيت كمي أختلو خلخاس أخلخ منفسه بس لتي درئيك أما فصاو بس لدر إذن يك زي أمريكاوي كلت أجرو قرات كلت إيدو خا قرات بخمي حريخهم ما يلوم ماس ماجن كلت أجرو يلا قرات يخلت إيدو خا قرات انترفيو كفر لانير ملئت سبساخات صبغت مهرت خمات قال يوم فصاو بس لتهم عمير أبي تفوتوا مرار تصوم واه أنت قال لك كبر خاتم أزاز كبير أود أن حتى أمانة فرهات أملا حتى شرش ولا تقول نع أسجيرو خبكا لبيت كريستيان أبكتو حاش ما قلت سواء أن ترى تقبر هو بتويلت كيني إدزارة باي لحدا إيه وزع تقولوا شباب حزب كم اسمعني نعي سمعنا خلب مكة كم جمري حدار نوي حمس لزخوني 4-5 عامات كنبر يا مساخة ملك عشيت ملك عيلوت كم زي السودان دقات أمن دا كي تخون حدا نقرأ كني رقم حجي أرسي ما قالي ملك عيت مروت صوب النيرس زحوي إيد الأجمع تبيت يفتقد متنيرة إيد العلو زحوي حتى كتري تقدم يدلا بعد تبيت كدير هو بالله هو ما لازم من ذات مهراد هذا سي قد ملك عدير إلي تمرعية فرهات عم داخل إلي أنا لتصارخو أنا مسايد نوبر عرفتك أفضل لتصارخو مثلا دحر دار أكو إلك اختمر تخترئي تمهت دايت ما يمهت مسلا لك ملك كترئي مسلا لك شعوء يواط أكاري خالك ترئي مسلا لك إذي أنقن قداموت أماني ديا نأملاك كتفرح ديا لك إذي تحرتم صوا دي تخبر ديا عزم سقاء قدو بعدي قال منفساوي كنا قدو يتصات ولا هاجر يتصات مرحي منفسه أمان مس أماني يزال حركات فرهات أملاك كابوزح عين الأمان سلزله تستيك بالدليل إيه سيبا قالي والنستيتسي مساخات تنبر صبوق غير كاتري تغير كايا نأملاك كنت فرح عند حد الرقاقيتا فلاك أرأس خاتيب كايا بخل نقرأ ينبر دنقلا خندي بدنقلان أشي عجي تفاتح سكي أب تفاتح بمولو ما بعلم الناس أبدا تقمتيو يبدنقلان درخوا وينهم في اللي بعدنا تفاينا ده هدي ما خيدا ده ما انبيروا أوه السخايخ نبرنك تهدم انت قبرا رقم بيتي أقوال نسيتي لك Thank you أبوسلي يا ريغا لغا أبوسل نحدار يمعد اللو كم مع الفروين النقرامات أبي ودكم تمسيخهم يحواتي كتصلل يوم زي عجزي نصابا يا 3 شعها قوزا سيقات يلمو ترى ديكوني ملك عقل ملت أفايو انتم صبات كي تتبسوا ليس تتبسي بملك نايو حكي لذي هوري عنا جمتاي لنا له بهري
ካራክተር ሪኦም ተመርዓውታ دحر واي جايتبلو كندي نجرامات كندي مسققتي يبل المصحف قدس كامس مسققيت من بارسي ابرخه من بارحش مشي لنقول سلمون وا كبيريو نجرام سويت انحرابي وات كم صيخه يا حواتي دقا زي بلك يا اخت نبر ابكر مملخ كبيدي دطعموت راح يتفلط بزغونه حوري حنشم املاخ باركا غريس على كان غيرك انا خنديش صقال لك انا تمرتي نفوع ابتاناي بوليتيكا دا اوروبتي تحجزنا صبو نيرمبر ابز منفساوي تمرتي جيغنا اخا جيغنا انا نسب حواتي نغيروكم ناتو يد هو يا ولا احنا شم حجته نباس تاناتو انا ايكلوني نفوع ممهري بقى سيلكم ولا عندي توصلينهم نحن شم بتمرتي جيغنا بقى ترديهم لهم برختنا مدري ايرتراي حدا خلت دقيقه تاعت بوليتيكا تدعرغا وا اندي حواري احنا شم منك ورادرو إنه ويد حن نقول له جزء له سوني استخاخله خوني بزغنا ني حضرت مرتي هاوري احنا شنو بزح صبغ دمر كم زغيرنا احنا مصينا واتي نغصل discrimination based on tribe ام እግዚአብሔር ስናዓና بفل ቀዳምነት ዝህበና እጂ ካው ሓሊፉ አሞንጎና ማለት አውሽት ዲስክሪሚኔሽን አሎ ማለት ዓሌታው ተሐሳስባት ተሐስ ወድ ተኾንካ ንጓል አትሕትካ ዝሓሽኩ ዓሌት ኢልካ ተሐስብካ ንኻል አትሕትካ ኣብ መንግስቲ ኣምላኽ ባይዞ ይኮም ኢላ ሓቀይዶ ካብ ኩሉ ዓሌታትን ቋንቋታትን ህዝብን ኣሕዛብ ንኣምላኽና ዝኾኑ መንግስትን ካህናትን ገቢርካዮም ኢላ كل سب بقويتها زلو عفت أكل كريستوس حدا قانقوا هنرادة أصل زين خلت راحت مخنيات مفعلا لينا حنتيا قانقوا هنرادة أصل زين خلت راحت churches بزي قلنا تاي تقوم እግዚአብሔር ባይዘወይ ከምዝ ንምምሕዳር ሰባት ኮም ሃገራት ንምምሕዳራት ገለመልታት ገለ ተፈጢሩሎ ናተ ያራዳዳ ማለት we respect that መራሕትሎና ገለታት ገለማት ግን أملاك يفتيرو نهاجرات نبوردرات إلى حسب أنا نبعلي هكذا تحركة خال فورمه تحركة خال فورمه modernization ده مثلا قبل أمريكا كندي ما بلسلس ميت عامات قال لي أنت جبار هاجر كابل خان ريد إنديانز قال ملهم هجي እግዚአብሔር ሰባት بسلطانات كم حضروا فقيد جزاء تقولوا ህዝብ ሁሉ ኦርደር ሁሉ ገለ እዚህ አዳም ተራዳዲዮም ቆሙ ዲማርኬሽን ከገብሩ መራሕቲ ፖለቲክስ ሁሉ ገለ መለ ጽቦ እግዚአብሔር ግን አብዝነ የሀገራት ዲማርኬሽንን ክስታይን አይኮነን ኢንተረስትና ናቱ ኢንተረስት ሰባት ካብ ጸልማት ናብርሃን ካብ መንግስት ሰይጣን ና መንግስት አቤናይ ዶባሎ በዘይ የገድስ ማለት ترادي نامش سز ترايبالات تحساسبا خوغدل سبنا منግስት አምላክ ተመጪ ንሱ ሓድሽ ፍጥረት ዘይግነቱ ሰማይ ካብ ሰማይና ናብ ምድርና ሓስብና እቲ ዘለና ምድራዊ ዘይግነት ነቲ ሰማያዊ ዘይግነት ንምስፍሕፋሕ እንትቀመሉ ተዘይ ኮይኑ በቃ ካውዝ ዓብ ሚሽን ይብልና ክንሓስብ ከልናስ ኣብዛ ምድርስ ከም ስደተኛታት ክንሓስብ ይመጽሓፍ ቅዱስ ዘተባባዕ ዋላ بعدنا ሕጂ ንሕና ስደተኛታት ኢና ክንብልከልና ካብ ኤርትራ ወይ ካብ ኢትዮጵያ ዩጋንዳ ተሰዲድና ኢልና ይናስ መጽሐፍ ቅዱስ ክዛረብ ከሎ ግን ካብ ሰማይ ንምድሪና ኣብዚና ኣብ ምድርስ ኣብዛ ሃልኻ ሃገር ሃሉ ስደተኛ መጻእተኛ ኣብ ሰማይ ካወዳዓኝ ስለዚህ እዚ ትራይባል ዝኾነ ዲስክሪሚኔቲቭ ዝኾነ ኣተሓሳስባ ኩገዳ ትራይብ ካብ ዓሌት ጥራሕ ኣይኮነ ብዘመድ بود عادي بود ربانا ولا أب مرعب حدار ولا بقلمله أيقون قالي إن سلا convenience متشوك هون هالي جن بحرد أخوهم ترايباليستيكات حساس بالك من فصلنا بتعامل كم تبي نارو يا خاملتي أملاخ صعب نجار بأخا خجبر دليس ده بك محلف السيد صبهم
ممر كيدانة أملاخ يبارك قلقال كيدانة نايب حكي عليه تنت أحواتي عليه تنت كان إيه تونكول شارع كفا أتا خبز بكابيت أملاخ كنوت أسكته أنا يقال لي ده لغة بقى لو مريخا بيت أملاخ بقى متصوت سيطاني خوينو بزق على أملاخ مورو بزق عليه تنت بزق على أملاخ بزق حميت نزياتهم كتصري غانا عقويتا تسيئن لله نايب حكي يدبلكم لله بقى إن شاء الله تبلاشينا نحن بإنت نبهر كمانا حماية كمانا حساوي كمانا كفو يلن بقى بفل كاتو ما قلتي فتعمي دي قرمك بقى نلوط أتا ويكا تقليل لنا بتعلم نقطهم تم على وين نقبرون هون صلنا بزي أقول لين هون بقى بزغنا تبارك كيدون حوي إساياس عمت غيرك وتبعت كتكيدا يدخلني ارتفيشالي تبعت حصل شيطان نجزيو زغول ببكا تبعز لك هذا مسلك شيطان مستسعره تحتقبل شيطان تملخلو تطنقلو زلخي غادي فكم اسكن انتاي كتقبل ولا غادي ام زي قبر له نغسات اني 5 قبر سئنو له شبه سلطانات اني 5 انتاي مخبلي تاريخ يمسكر تا بوليتيكا زلخ حسب اب سلطان زلخ بوتم النا تجزاك كتعمص دما ايتكا توافر نعها زاربك الله بشم يسوس موت قرقبا بيلو حزك اي تملطني خابلك الله موت عاوزن لك تبع سواي بوص جغنا انا غفوتو معدي بوص تاصرس غديفكا تبعي بقى ريخا اني املاح سب كمزي يخون له بتبعت إيساس تنسح له يس عمت غيركا تبعت يلن له عطا بابا بوص املاح تصرفي ام بحرقو كان برا تمرتي اب كمزي تانا فوتو معتي نزن نورامات دقنسيو نزن نغرامات كا صبو غيرم دغسصو بوص جغنا نقصل ህይወታችሁን ያልቀየረ ትዳራችሁን ያልቀየረ ንግግራችሁን ያልቀየረ አሰራራችሁን ያልቀየረ አካሄዳችሁን ያልቀየረ ክርስትና እንዴት ወንጌል ሊሆን ይችላል? እንዴት ወንጌል በነበርንበት ያስቀጥላል? ኢየሱስ ጌታ ነው እያስባለ it's impossible perfect አንሆን ይሆናል ታንጸን የምናልቅበት ፍጹም የምንሆንበት ጊዜ አለ ግን it has to be demonstrated ተመልከቱ ወገኖች የሰማይ ህይወት እኮ በምድር መጀመር አለበት እኔ ገሃነምም ገነትም እዚህ ነው የሚጀምሩት ብያምናለሁ የምንኖረውን ህይወት ነው የምንቀጥለው በማይገመት አይነት ኤክስቴንት ይቀጥላል አሚን ታምር ነው በጣም ልንገምተው ማንችል ነው ግን ጀምሯል እኮ በህይወታችን አሁን ሲኦል በሰው ህይወት አልጀመረም ትላለችሁ ምንም እኮ ሰርፕራይዝ የለውም እግዚአብሔር የሌለበት ዲቮይድ ኦፍ ፒስ ሰላም የለው እርካታ የለው መንከራተት የሞላ ሲኦል እኮ በሰዎች ህይወት ውስጥ ጀምሯል ገሃነም እኮ ጀምሯል ግን ወደሚበልጠው ይገባሉ ማለት ነው የሚኖሩትን በጣም ይኖሩታል ማለት ነው እኮ ገሃነም ማለት መንግስተ ሰማይ ማለት ነው እምንኖረውን በጣም እንኖረዋለን ማለት ነው እህታችን ሊሊ እንደምዘምረው እኮ ነው ገነት ገብቻለሁ እዚሁ ምድር ላይ ብላት ዘመነ በጣም ወደዋለሁ እሱ መዝሙር ባይዘው ገነት ገብቻለሁ እዚሁ ምድር ላይ አልጠብቅም ገና እስከ ሄድ ሰማይ ላይ ገነቴ ኢየሱስ ነው እዚሁ ምድር ላይ ስትሮ ገነታችን እዚህ ነው እኮ ግን በዚህ ብቻ ለሜትር ሳይሆን ደግሞ ይመጣል ይሄ ህይወት እንዴት ይኖራል እዛ ሻማው መለወጥ የጀመረ ህይወት እዛ ደግሞ ይቀጥላል ፐርፌክት ይሆናል ማለት ነው ያ ናይ በሐቅ ማሙሻ አቱም ሰባት ዋ አታን ለወጥ እስከ ንሕና ዞም ጴንጠን ባህልሲ እንታይና ወደይ ወይ ግርም ይድብለና በቃና ኢንሻአላህ በዚ ወንጌል ሰብኽ በዚ ሐዋት ከተሳድድ በዚ ኢየሱስ ስብል በዚ አብጽልት መላለስ በዚ አብ ምፍል ላይ ባይ ታም የጽልእ ከምዛ አይነት ባህሪ መንዘናይ በዓል ፈረወይነ ማለት መጽሐፍ ቅዱስ ከፊትካ ትምህር በዝኻ መጽኻ በሐሶት ሽም ሰብ ተጸለም ንገርኒ በዝኾነ ማሙሻ ቴንኪው ጽቡቅ ትምህርቲ ስለ ቅድስና እንዘምራለን ቅድስና በሚያልፍበት ደጅ አልፈናናቅ ስለ ፍቅር እንሰብካለን ፍቅርና እኛ ለዘላለም የተጋጨን ስለ አንድነት ይነገራል እኛና አንድነት አንተዋወቅ ስለ ትህትና ይሰበካል የለም በቤተ ክርስቲያን ራስን መሰዋት ይባላል ወፍ የለም ምን ማለት ነው ወጣቶች ራሳቸውን ፈትሹ አባቶች እናቶች የነኩዮች አገልጋዮች ከሰንበት እስከ ሰንበት ተሰቅላችሁ የምትውሉ አገልጋዮች እናንተ ነጋዴ አገልጋዮች ነቢያትን ብላችሁ ከጂኒ ከጨረባ መገለጥ የምታመጡ ጮቤ የምታስረግጡ እናንተ የደም ነጋዴዎች ነፍሰ ገዳዮች ነፍሰ በላዎች
ያልኖራችሁትን የምትሰብኩ እናንተ የውሸት ሰባኪዎች፣ የማታውቁትን ኢየሱስ የምትዘምሩ ዘማሪዎች ኑሩ። መጀመሪያ ኢየሱስን በመኖር አሳዩ። በመኖር አሳዩ። በመኖር አሳዩ። መጽሐፉን ስትምር ቤት ተምራል። በመኖር አሳዩ። በወሬ አትንገረኝ። በግዕዝኛም አትንገረኝ። በላትንኛም አትንገረኝ። በአማርኛም አትንገረኝ። በህይወት አሳየን። ህይወት ቋንቋ አላት። ህይወት ድምፅ አላት። ህይወት ንግግር አላት። ህይወት ያወራል። ህይወት ቀለም አለው። ህይወት ይስበኛል። አታዋክበኝ፣ ግራ አታጋባ። በሽብሸባ በትርምስ በምናምን ማኗን ታስነካኝ። ቀስ ቀስ ብለህ ለጥ ብለህ በተረጋጋ ድምፅ ኢየሱስን በመኖር አሳይ። እናንተ ሀገር መሪዎች፣ እናንተ ካቢኔዎች ካላችሁ፣ እናንተ ዳኞች፣ እናንተ አቃቤ ነዋዮች፣ እናንተ ገንዘባዦች፣ እናንተ ተማሪዎች ውጤት እንዳሰርቁ ሌብነት ነው። ዝሙትም ውጤት መስረቅም ሌብነት ነው። ኑሩ ቃሉ። ካቃተ ሌላ ነገር ስራ። አትሸውድ፣ አታታልል። እውነት እውነት ነው። ጽድቅ ጽድቅ ነው። ክብር ክብር ነው። መተለቅ በእግዚአብሔር ነው። አምታቶ አጋጅቶ የለም። በዛና በዚህ የሚባል የለም። ተወላግዶ ክብር የለም። እያጋጩ በረከት የለም። በረከት ኢየሱስ ነው። ጮህና አሜን በላይ። በሩ አንድ ነው። መግቢያው አንድ ነው። እኛ በር አንድ ነው። የሌቦች ነው ብዙ። የኛ መኖሪያ አንድ ነው። የኛ መከበሪያ አንድ ነው። እሱም ኢየሱስ ይባላል። ድምጻችሁን ከፍ አድርጉና ኢየሱስ በሉ። በመኖር ተገለጡ። ፋሬሶች በመኖር ተገለጡ። በመኖር ተጽዕኖ ለማምጣት ቃል ኪዳን አዲስ ነው። በማንበብ አይደለም፣ በኮንፈረንስ አይደለም፣ በግርግር አይደለም፣ በመኖር። አሁን በፋሬስ ያላችሁ ወጣቶች በመስሪያ ቤታችሁ መኖር ጀምሩ። ሌብነትን አስቀሩ። ከፈለጋችሁ ስልጣናችሁ ገደል ይግባ። ማስተባበራችሁን አፈር ይብላው። ሎሚ እዛ ተግሳጽ እዛ ቪድዮ ምልአ ተግሳጽ ያ በቃ ንጴንጠ ናይ ባሕቂ ምምላስ ይኹነልና በቃ ኩሎም እዚኦም ናይ እግዚአብሔር ሰባት ይዛረቡለው ንስማዕ እዮም። ያ ስለ ቅድስና ንሰብኽ ኣብ ቅድስና ህይወት የለና ኢየሱስ ክምለስ ይንብል ኢየሱስ እቲ ግብርና ግን ካልእ በቃ ሕጂ ከቢድ እዩ። ስለዚ ጴንጠ ብጣዕሚ ተበላሽና ኣለና። ናይ ጴንጠ ዝዓበየ ሽግርታ እዩ ነቶም ኣብ ደገ ደለው ዓለማውያን ፍቕሪ ኢና ንፃወት። ንዑ ጎይታ ተቐበሉ ገለገለ ኢልና ምስኦም ፍቕሪ ኢና ንፃወት። ምስ ኣሕዋትና ግን ምስቶም ዝደሓኑ ግን ሽግር ኣለና። ንቐንኣሎም፣ ነሳድዶም፣ ንሓምዮም ገለ ሽግር ኣለና በጃኹም። ጴንጠ ሎሚ ራዳረይ ናባኹም እያ ንዓኸትኩም ከዓ ሃይ ባይ ክንብለኩም እስከኒ እሽተይ ምኽሪ ክንመኽረኩም ንገለገለ ጴንጠ ማለት እዩ። ገለገለ ጴንጠ እንድሕር ሪኢኹሞም ኣብ ደገ ኢየሱስ ጎይታ ኢልካ ነቲ ዓለማዊ ዝብልዎ ማለት እዩ ወንጌል ትምስክረሉ ፍቕሪ ኢየሱስ የፍቅረካ ገለ ትብል ጽቡቕ ደስ ይድብል። ግን ነቲኦም ኣብ ውሽጢ ደለው ይሕዋትካ ዝደሓኑ ኣመንቲ ንዕኦም እንዳጸላኻ፣ ንዕኦም እንዳሳደድካ፣ ንዕኦም እንዳጠረፍካ ከመይ እዚኣ ቁርብተይ ክንዘራረበላ እዛ ጉዳይ። ምክንያቱ እዚ ነቶም ኣብ ውሽጢ ዘለው ከም ናይ ሕጊ ሙሴ ትኸዶም ብደናጉራ ማለት እዩ። ነቲኦም ኣብ ደገ ደለውኻ ብፍቕሪ። እዚ ናይ ፈሪሳዊ ፀወታ እዩ። ሕጂ ከምኡ ትዕዘብ ኣብ ገለገለ ጴንጠሲ ነቶም ኣሕዛብ ብጣዕሚ የፍቅሮም በቃ ልቦም ክፉት እዩ። ንዑ ኢየሱስ ይፈተኩም እዩ፣ ንዑ ደሓኑ ገለ በቃ ነቲ ኣብ ውሽጢ ዘሎ ሓዎም ብጎይታ ዝደሓነ ግን ክጻብእዎ፣ ክተናኸልዎ፣ ከሳድድዎ፣ ሽሙ ከጸልሞ ትርኢ ማለት እዩ። ናይ ሓሶት ነቢዶ፣ ናይ ሓሶት መምህርዶ ከምዝን ኢልካ ኣሳጉግ ተብሎ ሽዑ ሓውና እቲ ዝደሓነ ሰብ ሽዑ ባክ ክገብር ናብ ዓለም ምለስ ክንደይ ደታ ዓንቂፋ ክንደይ ከዮም ኣምላኽ ዘተሰኦም ኣብ ምድሪ ኤርትራ ነይሮም ቁቡኣት። ግን ሓደ ክልተ ጌጋ ምስ ተረኸበሎም ኣብ ክንዲ ናይ ኣባታዊ ፍቕሪ ገይሮም ድምዕድዎም እዚኣ ይትግበርና እዚኣ ጽቡቕ ኣለኻ ኢሎም ክንዲ ብፍቕሪ ድእርሞም ዕፅድ ሓሳዊ ከይትቐርቦ ከይትኸዶ እንዳበሉ ክንደይ ኣገልገልቲ ሴሮምኦም መሲልካ መን ባዕሎም ቶም ኣመንቲ ኣሕዋቶም ማለት እዩ ንኣሕዋቶም ሴሮም ማለት እዩ። ሕጂ ከምኡ ትርኢኻ ኣብዚ ናይ ፔንተኮስታል ኣነ ሓደ ዝተዓዘብኮ እሱ ተዓዚበ ነቶም ኣህዛብ በቃ ፍቕሪ ኢኹም ትፃወቱ
مسيهم حواتكم جن تقولوهم قالت تسددوا بتعبي تكرر سيطان كل جزء زخون أقلقلوتني أملاك حيسكا توتصح لها مجمرة بدأ جاي وقد بحكا دحرجن تنايد بدأ جوج منافقان كمتن قلت بحاله زبر كان داقنس خيد عبيد صلوا وقت متصل جمر كشاسة بمنس كم تعك صلاي بتوم حواتك قرمي دبلك را تسوع له مجمرة نابوي تامس متصاقة مس دحنكا مجمرة زت الساعة سيطان بمني فولو تيجي بعرف تخا ببيت سبكا أنت منافقان أنت كم زنقلة بلا كمش تا ستيب مس حلف خيات تعرفك توريدك مستواردك يرسع يمكن تحلفوا شعوء السغاء نغزابير كتغلغل تجمر ጸጋታት ክግለጽ ይጀምሩ ናይ መዝሙርቲ ናይ ነቢ ገለመለ شعوتيهم بدقة قدم بصرف خازن ورو منافعان قلقلكو اي صرفخان يقدفو يم بك حنساب صريفهم خا منافعان كوين قللهم قديفهم يم شعوتو وق اسك بمن يجمر ملكو غيروا بمن مت سيطان مسكا بامن تحواتك ጸጋ ናይ መዝሙር ይብልካን ብልኻ ጸጋ ናይ ነቢ ይብልካን ጸጋ ናይ መምር ይብልካን ሐሳዊ ኻ ገለመለ من እቶም حواتك አመንቲ ትሪወለሁ بتعمل يقدر بك انا مرة يدس حقني أبزناي بيتك وصل لقبر على صوتا جيم حجي كاب دراما بابا جاهم نوصا قال بيت كاب دراما نوصا إذا فقرسي كنت أنا على ما أنت تفكرهم تكناخنوهم نعقوي تقبليكم فقر تعطي مس زد حنا حوهم كاسي كم عليه تفضل نمنتاي تبدلوه نمنتاي شو متدفون نورمال كجاجة خلي أقلكو صادق فتصوم ما يكون كلنا نسحتينا نبي حتى جن كم يجير كأخذ ملصق بفقر ده وراس بتعرفين يا بحميته بفقر يأخذ ملصق لك أصلاً أنت زي أخن الرمل لنا بتعمل الرمل لنا نتوم أبدأ قدر له فقر ينتصر ملاخ ينتصر يسوع يفكركم خمسين كمتين شجر حجر لون نتي حوها يعني نتي زراعة حوها ده يفكر كاس يسوع يفكر هذا الكاس كنتي ولا يزحف كرسي لذي قدم عبيت رانجمر قدم نتي حونا زدحنا بدم يسوع سعدقة نعو رسبكت نتورو أقلقلوت نقبل لبنا نخفت زين نتوم أبدأ قدر لو شو نعو يسوع يفكرك ولا ده يكون نايفري سوينا كايدا يموزي آخر الرمل الله إلى اللي تشاو أونت أريناتا شنوماي سبيتي لوالو إذا سبيت زيا ولد تبعتها ولد كم تركب كاب أف ناجزي أبير شبع رخيباته إلسا زبها النبي كم تولد أب إرجانا كم تولد قلعهم تحقف ودي قويت خمس هبة تزاري بواي إذا قلعت توليدو عابيو عدم عتقن بحمام ميتو إذا سبيت زيا إذا قلع عزي كاب زي أبير زمت أمبر بدلت ناي سبعين ناي سبيتين كم زي كنا تطبيقة تفلت يعني إذا قلع عزي مسموته أبغيات أب حزن أترخباني خا نو إذا هم وتأكلني إله خونا يأكلني مغنياتو إذا قال عزب بنايجزي أبير بلاني مزي جبز بلد ألمات كوي حسبوا ودهم كمتهم كله قالكم كمتهم كله حسبوا جنزبكم تفهم كله إجزي أبير استزاروا ونقدر خون كله مالت إجزي أبير نعاقدكم زبالكم زي جن أنصار خون كله مالت إذا سوي زي أجن ناي إمنة سبيتيا أما تحب لازم تمسكير الله صفج إذا قال عزب اسمه نبتو وهابي أخيدا إجزي أبير أمل أخ إذا قال عزه يبن له أجزي أبير دم أجلس كونه كلني كموت هيكون إذا قال عزه مسي سرح خيري أيله نتني أملاك سم داقويت كذا دحان دي غيلوا دحان يلات رئيسا أبغى تقميتو تنفاس زوج قال أبغى تقميتوس دحان الله يلات صبق الله لما مني بأمنة نتزلوا سيتويشن صبق الله يلزم السكابين كباخاتكم لما مني كباين كباخاتكم نتجزي أبير أملاك راح زول أمين دو نابلس بمسجنا لبوس تملأ እግዚአብሔር ታይኩን ተዛረበኩም ሆውን ሐዋታይ ለማዓተን ባርነት እግዚአብሔር በሕልም ተዛረበኩም ብራእይ ተዛረበኩም ለማዓት ሪቫይቭ ክትገብርዎ ኩነታትኩም በዚህ ይቀድስ ግብ ዝበለ ጸለማት ወላ ይሆን እግዚአብሔር ዝበለ አብይወትኩም ዝፍጸም ኩነታትን ሰባትን ዝበልዎ አብይወትኩም አይፍጸምኒ ርግጸኛ ሆይነ ተዛረበኩም ዘሎ አምላክ ዝበለ አብይወትና ዝፍጸም እምነት ከመስማዕ መስማዕ ድማ ካብ ቃል ክርስቶስ ሰሚዕኩም ተበገሱ ከሰማዕኩም አይተበገሱ ብዙሓት ሰሚዕ ኣለሁ እምነት ሪስኪ ይብሉኻ እምነት ሪስክ አይኮነን እምነት ሪስክ አይኮነን ሹሪ ርግጸኛ ሆንካ ትጓዓዘይ ወይ ሪስክ ማለትኮ ወይ ትወድቕ ወይ ድማ ደው ትብል ማለትኮ ወይ ትዕወት ወይ ድማ ትሰዓር ማለትኮ ሪስክ
እምነት ሪስክ አይኮነትን እምነት ሪስክ ይኮነትን እምነት ሹር no matter your situation ሹር ይኸይድ ስለምታይ እግዚአብሔር ተዛሪብካል አንዳንዶች ሳናገባ እድሜያችን ለምን ረዘመ ብራዘርስ ድርሻችን አንወጣም እኮ ስራ ነው ቸርች ነው ሲበተን ሹልክ ነው ትምህርት ይላል ቴዲ አትመጡም ክብ ሰርተው ይጠብቋቸዋል አትተያዩም ቴክስት ይልክልሽ ፈጥነሽ አትመልሽም አይደለ በጣም የሚገርም እኮ ነው የራሳችንን አይምሮ እኮ መጠቀም አለብን እግዚአብሔር ትዳርን የሚሰጥ እግዚአብሔር ነው ግን አንቺ ድርሻ አለሽ ሲስተር ብራዘር ድርሻ አለሽ መልካም እድሎችን የሚያመቻች አምላክ የራሳችን ድርሻ ካልጨመርንበት እሱ ሰርቶ ጨርሶ እጃችን ላይ እንዲያስገባ እንፈልጋለን እንዲህ ያለ ባይብል ላይ የተጻፈ ነው ሚሆይ አለቃ ላይ መች ይችላል ጎረቤት ተብታቢ ደጋሚ ሊሆን ይችላል የምትኖርበት ቦታ ይብን ለመንገድ ላይ መች ይችላል ስፍራ ልትቀይር ምታቆበኩብ ትኖራለህ አገር ኢትዮጵያ ለቀለት ሄደም ትችላለህ ብዙ የሄዱ አሉ እኮ በእግዚአብሔር ፍቃድ የመጡም አሉ በእግዚአብሔር ፍቃድ ያንተ ግን ከእንጀራና ከምቾት ጋር ያገናኘው አይሆንም እፈልግሃለሁ ነው የሚልህ ዘመኑ ሲደርስ ይክስሃል እኮ እግዚአብሔር በአንተ ክብሩን ይግለጥ እንጂ ብራዘር ስላልተመቸ አይደለም ኢየሱስ ተመችቶት አይደለም የሄሮድስ ግዛት መርደረር ነው ሄሮድስ ህፃናትን ምሽቅ ያደረገ ነው ያን የተቀባ ታላቅ ዮሐንስን አንገቱን የቀላሰው ነው ፈሪሳውና ሰዱቃው የባብ ልጆች የተባሉ የጊንጥ ስብስብ ነው አይመችም እኮ ኢየሩሳሌም ኢየሱስ ግን የሰው ልጅ ከኢየሩሳሌም ውጪ ይሰቀል ዘንድ አይገባም ለምን የአባቴ ፈቃድ እንደዛ ነው አለቀ የተወለደው እኮ ኤፍራታ ግርግም ውስጥ ነው ቦታቶ ይመስልሃል አንቺ ኤፍራታ ካላፋ ከተማ አታንሽም ልጅን የሚጠብቅ መስፍን ካንቺ ይወለዳል ተብሎ የተጻፈው ይፈጸም ዘንድ ነው አምላክ እኮ ነው በስፍራ ላይ እንኳን እንዴት እንደሚጠነቀቅ እዩ በእውነት በግድ ቢያስለቀቀውስ በግድ ካስለቀቁ ከደሙ ንጹህ ነው የጫማህን አራግፍና አቧራ ለቀተውታል እግዚአብሔር አይጠይቅህም አይደለም ነገር ግን ሰዎች በግድ ካላስለቀቁ አንተ መልቀቅ የለብህም አልተመቸኝም ብለህ ኤልሳ በህይወት አለነ ያው እግዚአብሔርን አንገቱን ቁረጡት አለ ንጉሱ ትክክል ነው ለምን ኤልሳ በጋ ያረባም ወታደር አይደለም እሱ ባለበት የዶሮ ኩስ እንዴት ይበላል ክፉን አትከለክልም ወይ ነው መልሱ እኮ በርግጥ በኤልሳ አድሮ እግዚአብሔር ነገ ይሄን ያህል ስንዴ ትበላለህ አለው ለዛች ለረሃብና ለጦርነት ኤልሳ ከልካይ ነው ሃሌሉያ በኢትዮጵያ በመቀመጥ ጦርነትን እንደምትሽር ምን ታውቃለህ ራስን ተራሳው አደረክ እንጂ በፍሰት ውስጥ ስላለ እንደ ማዕበል ባትታየም የእግዚአብሔር ፕሮግራም ታናሽ በወንኮ ባንተ ይፈጸማል እህቴ ስለዚህ አንድ ቢሮ ስትገቢ ገጠመኝ አይደለም በአንድ ስፍራ ቤትን ስትሰራ ባጋጣሚ አይደለም የእግዚአብሔር ባንተ የሚከለክለው ክፉ ስላለ ነው አታውቅም እኮ ብዙ ኔትወርኮችን በጥሰሃል ለሰይጣን አሰራር እንቅፋት ሆነዋል እግዚአብሔር ያመቻቸ ነው እንደ ስቴፕ ስቶን አንተ ላይ ቆሞ የሚሰራው አለ ስፍራህን እንደ አሕዛብ ሰው መልከት بروغات حوات بلو أبزغنا ودنا إلى ما أنت مدبنا كنت لمود مزمورنا سمعنا برنامجنا نعصو زك استغصوا عم الأخباركم بتعمير فوتو يا كريستيانات نملس هيوتنا نعري نايسب هيوت كاب نفرد نعري هيوتنا قبلكم دلي سلسلنا لا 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 يسوع
ዝወዳደረካ ምናሉ ዝወዳደረካ ምናሉ بفتصوم عيريون نسخة قل هياويها تسمع تري نسخة قل هياويها آمنا فلويها حيانيها فلويها حيانيها يسوس فلويها يسوس فلويها يسوس فلويها زودادرك منالو زودادرك منالو زودادرك منالو يا خير أبيوان كتفو نسخاقين اللوغة من قصها لبعينو كألتك عزاقرينيو تقلبها فلويو محرتك عميقيو صراحك بقعيو فلويها حيانيها يسوس فلويها يسوس فلويها يسوس فلويها زودادرك منالو زودادرك منالو زودادرك منالو بقالت يا فاتير كايرو أزيد زوف عالم يغون مسمرك كله تنيع ونزل عدم عبسماين مدرين سمكالي الزبلن كما خاص من اليوم فقروس عزاز فلويها حيانيها فلويها حيانيها يسوس فلويها يسوس فلويها يسوس فلويها زودادرك منالو زودادرك منالو زودادرك منالو بالله خيف